السلام علیکم ناظرین، اختر عبرت محبتیں نال اپݨی سوہݨی سمولی کچہری دے نال حاضر خدمت ہے، محبتاں پیش کریندا ٻیٹھے۔ سڄݨو، جتھاں جتھاں ہاؤ خوش شاد آباد رہ ونڄو، جیوو پئے۔ اے اساݙی ہک اڄ دی تھوڑی جئی ادبی رنگ دی محفل ہے۔ میݙے بالکل ہی سڄے مونڈھے نال میݙا پیارا بھرا جناب ڈاکٹر عاشق حسین عاشق اور میݙا پیارا بھرا جناب تنویر ضامن صاحب اڄ ساݙی محفل دے وچ موجود ہن۔ اے سڄݨو، اساں او شاعر لوگ ہیں، صرف اور صرف آہر کر سڳدے ہیں کہ دوستیں کوں سرپرائز ݙیوݨ واسطے، دوستیں کوں کھلاوݨ واسطے چنڳے چنڳے سڄݨیں کوں گھن آندوں۔ اڄ موڈ بݨیندے ٻیٹھے ہیں کہ بالکل ہی کہ میݙا ضامن بھائی اور جناب ڈاکٹر عاشق حسین عاشق اڄ ݙوہیں مل کے اساکوں چنڳے اور سوہݨے ݙوہڑے سݨیسن۔ کہ انہیں دے دوستیں دے سݙݨ کولوں پہلے میں اپݨا کجھ، ڈاکٹر صاحب کجھ ویڈیو ایندے میں اپلوڈ کریندا رہ وینداں۔ اے میݙا پیارا بھرا کہیں تعارف دا محتاج نہیں۔ اے بلوچ قبیلے نال کریندے، ڄام قبیلے نال تعلق رکھدے، کچھیلے برادری نال تعلق رکھدے۔ اے ڈاکٹر عاشق حسین عاشق صاحب، صاحب کتابی ہن، ایندی سوہݨی سمولی کتاب وی چھپی ہے، مونجھ تے میں۔ کافی پذیرائی تھئی ہے، کافی مشاعریں دے تے آرٹ کونسل اچ اوندی گھنڈ گھلائی تھئی ہے۔ اور میݙے سوہݨے پاسوں بالکل میݙا پیارا بھرا جناب تنویر ضامن صاحب ٻیٹھے، اے وی برماݨی قبیلے نال تعلق رکھدے۔ اے بالکل ایندا ادب شوق ہے۔ اے اساں سارے سڄݨ کٹھے رہ ویندے ہیں۔ ساݙا ادبی تنظیم چلدی پئی ہے، احساس ادبی سرائیکی سنگت، سن 2016 کولوں ایں ٹائم تک، جیندے وچ اوں تنظیم دے روح رواں، جیکوں بالکل ہی چلاوݨ دی جو ساریاں ذمہ واریاں ساݙے تے ڳئن، او میݙا پیارا بھرا جناب عاشق حسین عاشق بخوبی سر انجام ݙیندے پئن۔ تے تنویر ضامن صاحب اوندا کلیدی کردار ادا کریندن، انتہائی سپورٹر ہوندن، ٻانہہ ٻیلی ہن۔ میں تہاݙا نوکر نیاز مند، اوہو اختر عبرت، ہر دور وچ کھلاوݨ دے چکریں دے وچ کہ اڄ میں تنویر ضامن صاحب کوں گزارش کریساں، اڄ ساکوں، کیوں جو اے ݙوہیں رخ ݙیہدن، کھلاوݨ والے حساب نال وی ایندے وچ کوئی شک نہیں کہ اتنی کمال دی شاعری کریندن کہ عبرت اختر کوں، اختر عبرت کوں وی کھیل ہس دے میدان وچ پچھوں تے چھوڑ ݙیندے۔ گھٹ کریندن، لکیے ہوئے سڄݨ ہن۔ میݙا دل ہے کہ میں اپݨی تھوڑی آہر دے نال انہیں سڄݨیں کوں اپݨا میڈیا تے گھن آواں۔ اوویں ویسے وی الحمدللہ معروف ہن ضامن سئیں، تاکہ بھلا اساں ایں کوں یوٹیوب چینل تے ایں بھرا دیاں کجھ کھلاوݨیاں ڳالھیں، کجھ سنجیدہ ڳالھیں وقتاً فوقتاً ݙیندے رہ ویندے ہیں۔ میں ہݨ تنویر ضامن صاحب کوں سݙݨ کولوں پہلے میں تمام شعراء دی بارگاہ دے وچ ہک ݙوہڑا عرض کریندا پیاں۔ جناب صاحب، بسم اللہ۔ میں اپݨے استاد محترم دا جناب یاسین صابر دا ݙوہڑا پیش کر کے ایندی کارروائی دا آغاز کریساں کہ ہݨ پرکھ دیاں وکھریاں کھیݙاں کر، ہر تلخی روح کوں پچ ڳئی اے۔ واہ واہ۔ ہݨ پرکھ دیاں وکھریاں کھیݙاں کر، ہر تلخی روح کوں پچ ڳئی اے۔ واہ۔ تیݙی ٻی ازمائش دی خاطر لکھ الحمد حیاتی بچ ڳئی اے۔ واہ واہ۔ پلوائݨ پنل تیݙے جھوریں دی، آ ݙیکھ ہݨ رخ تے جچ ڳئی اے۔ ہݨ صابر چنتے نئیں تھیندے، تیݙی مونجھ وجود اچ رچ ڳئی اے۔ واہ واہ، واہ واہ۔ میں جناب تنویر ضامن کوں التماس کریساں او کہ ساکوں اپݨا چیدہ چیدہ سوہݨا کلام سݨیسن، گو کھلاوݨے والے پاسوں لڳے آون، جی آیاں کوں سنجیدہ کلام سݨیندے آون، اکھیں ٹھرسن۔ اور اساکوں سڄݨو، ایں ویڈیو کوں تساں آخر تئیں ݙیکھسو، ایں ویڈیو کوں ݙیکھݨ تے دھر کریسو، یوٹیوب چینل تے لڳے ویسو، اختر عبرت لکھسو چا، سبسکرائبر وی بݨ ویسو، فیڈ بیک سوہݨے ݙیندے پیو، ہاں ٹھردن سارے سڄݨ سوہݨے۔ ڈاکٹر عاشق صاحب دی میں ویڈیو اپلوڈ کیتی ہئی، کمال دی انہیں دوستیں کیتے، کنہیں ڈاکٹر صاحب کوں استاد دا درجہ ݙتے، کنہیں آکھیے کیا خوب ہے، بہت ہی پذیرائی ملی ہے۔ اور ایویں ایں ویڈیو دا وی اہتمام ایں ڳالھوں کریندے پئے ہیں کہ تنویر ضامن صاحب دی تساں اے ڳالھیں کوں جیڑھا فیڈ بیک سوہݨا ݙیسو، اختر عبرت لکھ گھنسو، سبسکرائبر بݨ ویسو اور ٹلی کھڑکا چھوڑیسو۔ تہاݙی کمال شفقت ہوسی۔ میں ایں ٹائم التماس کریساں تنویر ضامن کوں کہ او اپݨا پروگرام دی کارروائی کریسن اور سوہݨی شاعری توں سارے سڄݨیں دے دل مول گھنسن۔ بسم اللہ سڄݨ۔ مہربانی سر، تہاݙی کمال مہربانی ہے، تساں ساکوں یاد کیتے وے۔ تے ایویں جو ݙوہڑا عرض ہے سئیں۔ ݙینہہ رات وسیندیں اکھیں توں برسات کوں کیوں تݙاؤں ہا۔ واہ واہ۔ ݙینہہ رات وسیندیں اکھیں توں برسات کوں کیوں تݙاؤں ہا۔ اساں کر کے میڑھ منیوے دی کائنات کوں کیوں تݙاؤں ہا۔ واہ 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 واہ۔ کیوں آپ بݨویندے تیں کولوں اوقات کوں کیوں تݙاؤں ہا۔ تیݙے باجھ جے ضامن نبھدی تاں ادھ رات کوں کیوں تݙاؤں ہا۔ واہ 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 واہ۔ اور تیݙے بعد سڄݨ ساکوں خوشیاں دے کوئی پل وی راس نہ ہوسن۔ واہ واہ، ضامن سئیں بہت اچھے۔ تیݙے بعد سڄݨ ساکوں خوشیاں دے کوئی پل وی راس نہ ہوسن۔ سکھ ٹر کے بھانویں آپ ہوسن، ساکوں ول وی راس نہ ہوسن۔ واہ واہ۔ ساݙی سیت دے پھپھڑیے ٻوٹے کوں پھل پھل وی راس نہ ہوسن۔ واہ۔ سکھ اڄ وی ضامن راس نئیں آئے، سکھ کل وی راس نہ ہوسن۔ واہ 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 واہ۔ بڑی مہربانی سر۔ واہ۔ اور دل نازک شے ہے، دل کہیں دا ایویں چورو چور نہ تھیوے۔ واہ واہ واہ۔ جیویں میں مجبور ہاں، میں وانگوں شالا کوئی مجبور نہ تھیوے۔ جیوو، جیوو۔ ایں پیار پریت دے ٻوٹے تے نفرت دا ٻور نہ تھیوے۔ واہ۔ دعا منگ جو ضامن کہیں دا وی شالا سنگتی دور نہ تھیوے۔ واہ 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 واہ۔ اور جیڑھا ہر آتے دے کم اندے، جتھاں وس چلدے اوہو روح ݙیندے۔ واہ۔ واہ واہ۔ جیڑھا ہر آتے دے کم اندے، جتھاں وس چلدے اوہو روح ݙیندے۔ جیڑھا جیندے درد ونڈیندا ہے، جیندا ہاں ہلدے اوہو روح ݙیندے۔ واہ واہ واہ، ضامن سئیں خوب ہے۔ جتھوں، مہربانی سئیں۔ جتھوں ولدا جی دے بدلے وچ جی جی ولدے اوہو روح ݙیندے۔ واہ۔ ایویں کوئی نئیں ضامن روح ݙیندا، جتھاں روح رلدے اوہو روح ݙیندے۔ خوب ہے، واہ واہ۔ کیا بات، کیا بات۔ اور ٻہوں مد تھئی اے ساݙی جھوک تے تئیں نہیں پاتا پیر اداس اے۔ واہ۔ خوب ہے۔ ٻہوں مد تھئی اے ساݙی جھوک تے تئیں نہیں پاتا پیر اداس اے۔ کیڑھا کیڑھا ڳݨ سݨواواں میں، کیڑھا کیڑھا پھیر اداس اے۔ واہ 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 واہ۔ نوی سوچا اوندے بارے وی، جیڑھا شام سویر اداس اے۔ ہݨ جلدی وطن تے ولݨ دی کر، تیݙا ضامن ڈھیر اداس۔ واہ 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 واہ، ضامن صاحب، کیا بات۔ جیو ضامن۔ اور سکھ سوݨی پا تے سم ڳئے ہن، بر تھیوے درد سجاڳ اے۔ ہائے ہائے۔ سکھ سوݨی پا تے سم ڳئے ہن، بر تھیوے درد سجاڳ اے۔ واہ واہ۔ ݙینہہ رات گزردن روندیں ہوئیں، ݙینہہ رات نکلدی باک اے۔ واہ واہ۔ او کیویں کہیں دے پھٹ سیسی، جیندا اپݨا سینہ چاک اے۔ واہ۔ توں ڄاݨ تے ڄاݨے مال تیݙا، تیݙا ضامن آپ ہلاک اے۔ واہ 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 واہ۔ اور ݙوہڑا سئیں۔ بسم اللہ۔ ساݙے پیار دا حق جے ماری تاں ساکوں در دا ٹھوڳ اچ نہ ݙے۔ واہ واہ۔ واہ واہ۔ ساݙے پیار دا حق جے ماری تاں ساکوں در دا ٹھوڳ اچ نہ ݙے۔ واہ واہ۔ مسیں وہم وسارے روڳ ساݙا، ساکوں وت ٻئے روڳ اچ نہ ݙے۔ واہ واہ۔ مسیں وہم وسارے روڳ تیݙا، ساݙے وہم کوں روڳ اچ نہ ݙے۔ جے تھی سڳدی ساݙی چنج نہ بھن، ساݙی چنج کہیں چوڳ اچ نہ ݙے۔ تیݙے پیار توں ضامن تھک پئے ہیں، ساکوں وت ٻئے بھوڳ اچ نہ ݙے۔ واہ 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 واہ۔ خوبصورت یار، واہ واہ۔ میں تاں تھوڑا جیہاں میں کھلواوݨا۔ بسم اللہ۔ مزہ ایویں جو وت سجھ ابھرے کوں آ ڳئی ہے، جیڑھی پکڑ تے بس تیݙی سس تاں نئیں۔ جیویں۔ وت سجھ ابھرے کوں آ ڳئی ہے، جیڑھی پکڑ تے بس تیݙی سس تاں نئیں۔ واہ۔ بر تھیوے شے وی ٻالیں توں، ہے گھندی کھس تیݙی سس تاں نئیں۔ واہ واہ۔ جیڑھی لسی نال پئی کھندی ہے، ادھ رات کوں رس تیݙی سس تاں نئیں۔ کیوں ضامن ڈھیر لکیندا پئیں، میکوں صحیح صحیح ݙس تیݙی سس تاں نئیں۔ واہ واہ واہ۔ میکوں پک اے شادی بھوڳ ہوندے، میݙے وہم کوں، میکوں پک اے شادی بھوڳ ہوندے، میݙے ذہن کوں شک اچ نہ ݙے۔ واہ۔ اڳے بکھ دے پک ودا پینداں میں، میکوں وت ٻئے پک اچ نہ ݙے۔ جیویں، جیویں۔ میݙی سوہݨی رین پئی نبھدی ہے، میݙی کتی ٹرک اچ نہ ݙے۔ میں ضامن وانڈھا ٹھیک وداں، میکوں ݙیݨ دے چک اچ نہ ݙے۔ واہ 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 واہ۔ ہک جا تے کل خیرات ہئی، جتھ مخلوق خدا دی جھم ہئی۔ واہ۔ ہئی ادھی خلقت چاولیں تے، ڳئی ادھی خلقت سم ای۔ واہ۔ توڑے جتیاں چور مشہور ہامی، میݙی جا جا تے دھم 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 ہئی۔ جݙاں ضامن ٻاہروں نکھتاں میں، میݙی اپݨی جتی گم ہئی۔ واہ، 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 واہ۔ اور ݙوہڑا ݙیکھسو سئیں، ایں لندھے لوسی لوبھی کوں ونڄے عزت پچ اے موت سائیں۔ واہ، واہ۔ ایں لندھے لوسی لوبھی کوں ونڄے عزت پچ اے معجزہ ہے۔ ونڄے شادی یا قل خوانی تے نہ مارے خچ اے معجزہ ہے۔ واہ، واہ، واہ۔ ݙو روٹیاں کھا تے رڄ ویندے، اے ہووے سچ اے معجزہ ہے۔ پوری دیگ ضامن دے اڳوں رکھ ونڄے پھکا بچ اے معجزہ ہے۔ واہ، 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 واہ۔ کیا بات۔ اور ایویں غزل دے شعر ہن سئیں جو کندھی کوں گھانگا کئیں کیتا ہوسی؟ واہ۔ کندھی کوں گھانگا کئیں کیتا ہوسی؟ واہ، واہ۔ اے جیݙا لانگھا کئیں کیتا ہوسی؟ واہ۔ سیمنٹ دی کندھ ہئی سوکھے نئیں ترٹدی، اے کم ٻہوں اڑانگا کئیں کیتا ہوسی؟ واہ، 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 نواز۔ وصلیں دے ہوندیں وی رکھی پئے کھندوں۔ جی ہاں۔ وصلیں دے ہوندیں وی رکھی پئے کھندوں، ایں وصلیں دا سانگا کئیں کیتا ہوسی؟ واہ۔ اور کئیں لایاں ہوسن پھوس۔ پیسے کوں بھائیں۔ کئیں لایاں ہوسن پیسے کوں بھائیں، شادی تے بانگا کئیں کیتا ہوسی؟ کیا بات ہے، کیا بات ہے۔ اے مویا تاں گھوڑے دے ناں کولوں چڑدے۔ واہ۔ ایندے کیتے ٹانگا کئیں کیتا ہوسی؟ اے ایندا ٻیٹھا ہوسی۔ اے ٻہوں چٹا کھیر ہا مگر ہݨ پیا ݙسدے۔ واہ۔ توے دے وانگا کئیں کیتا ہوسی؟ واہ۔ اے ٻئے دا پیا۔ پنج آلی پوڑی پئے 10 دی وچیندن۔ واہ واہ۔ پنج آلی پوڑی پئے 10 دی وچیندن۔ اے ٻیڑا مہانگا کئیں کیتا ہوسی؟ کیا بات ہے۔ اے کئیں لایاں ہوسن پیسے کوں بھاہیں، شادی تے بانگا کئیں کیتا ہوسی؟ واہ، واہ، واہ۔ ہے ضامن دی شادی میں نئیں منیندا۔ واہ۔ ہے ضامن دی شادی میں نئیں منیندا، ایندے نال سانگا کئیں کیتا ہوسی؟ واہ۔ مرشد، آخری غزل جو۔ بسم اللہ۔ لندھا لوسی رڄ ہے تے جڳ دا لٻاری ہے۔ واہ۔ اڄ کل لڳی ساݙی جیندے نال یاری ہے۔ واہ، واہ۔ لندھا لوسی رڄ ہے تے جڳ دا لٻاری ہے، اڄ کل لڳی ساݙی جیندے نال یاری ہے۔ واہ۔ جئیں ݙینہہ دا پرنیا جنگ جاری تھئی ہئی، جئیں ݙینہہ دا پرنیا جنگ جاری تھئی ہئی، ہوں ݙینہہ توں اڄ توݨی اونویں جنگ جاری۔ واہ، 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 واہ۔ سوٹا ہا یا دگا ہا، پتہ نہیں جو کیا ہا۔ واہ واہ۔ سوٹا ہا یا دگا ہا، پتہ نہیں جو کیا ہا۔ ترک نال تھیندی نہیں، اینجھی سٹ ماری ہے۔ واہ واہ واہ، واہ واہ واہ۔ اور تعبیر کوئی ݙساوے ہا میکوں میݙے خواب دی۔ ٹھیک ہے۔ تعبیر کوئی ݙساوے ہا میکوں میݙے خواب دی۔ واہ واہ۔ کھلیں آلے ہار ہن، کھوتے دی سواری۔ واہ واہ، واہ واہ واہ۔ اور مٹی جے ڈھویندی تاں کھوتی نمھی ݙیندا میں۔ ٹھیک ہے۔ مٹی جے ڈھویندی تاں کھوتی نمھی ݙیندا میں۔ پتر میݙا گدھی ونڄ، کھوتی میکوں پیاری ہے۔ واہ واہ، واہ واہ۔ لسی ٻئے دے گھر کولوں لدھو خاں لبھیندا ہا۔ واہ واہ۔ لسی ٻئے دے گھر کولوں لدھو خاں لبھیندا ہا۔ مال تے جو وقت ہے، لدھا خاں وپاری ہے۔ واہ۔ واہ واہ۔ اور مقطع سئیں، پیکیں دو جو ڳئی ہے، اڄ توݨی ولی نہیں۔ واہ واہ۔ پیکیں دو جو ڳئی ہے، اڄ توݨی ولی نہیں۔ ضامن توں رن ایندی ایہو جہیں کوئی کھاری ہے۔ واہ۔ مہربانی سر، بڑی مہربانی۔ اے سئیں ساݙے پیارے بھرا جناب تنویر ضامن ہن۔ امید کریندوں ساݙا پروگرام سوہݨا سمولا تساں تہاݙے سماعتیں تئیں پڄ ڳئے۔ ایندا فیڈ بیک ݙیسو، کمنٹس کریسو، شیئر کریسو اور تنویر ضامن دے بارے بالخصوص ولا عرض کریندے پئے ہیں، ایندی شاعری دے بارے تساں سب ݙسیسو۔ ایں ٹائم سارے سڄݨ اپݨے اپݨے جہیں تے خوش باش، جیوو پئے، وسو پئے۔ مہربانی، کمال شفقت۔